بسم الله الرحمٰن الرحيم منهنجو نالو علي گل حسن ذات ساند ولد ساماڻو ساند ڳوٺ موريو ساند تعلقو جهنڊو مري ضلعو ٽنڊو لهيار جيئن ته آئون منهنجو ڪاروبار آ تقريبن ستن اٺن سالن کان وٺي کير جو ڪاروبار آئون ڪندو آهيان آئون اتي روز ويندو آهيان دلپوٽا اسٽاپ تي مون کي پوليس وارا مون کان روز کير وٺندا آئون غريب ماڻهو پيٽ گذر جي لاء کير کڻيو ته هنن کي مون هڪڙو ٻه چڪر کير ڏنو آ. انهي جي باوجود مون هنن کي اهي ئي چيو ته بابا روز روز آئون غريب ماڻهو ڪٿان توهان کي کير ڏيان. هنن مون کي ڌمڪايو چئي ته توهان کان اسين پلاء وٺنداسين. انهي کان پوء ناجائزي بي انصافي ڪري مون کي روز روڪيندا ها. روز مون کان تلاشيون وٺندا هئا. مون وٽان ڪو به ثبوت نه نڪتو. هڪ ڏينهن آئون ائين آيس پئي ڪوڙي ڪٽي ٿندي مون کان آيس پئي تلپوٽا اسٽاپ تي مون کي روڪي هنن مون کي تلاشي ورتي آ مون مان ڪا شيء نه نڪتي انهي جي باوجود به هن ايس ايڇ صاحب هنن کي چيو پي ايس مشاغ اٿي کڻي هلو ٿاڻي تي هن کي هلي اتي ويهاريو اتي مون کي کڻڻ کان پوء مون کي هنن چالان ڪري ڇڏيو مون هنن کان پڇيو ته بابا ڇا جي ڪري مون کي چالان ڪيو اٿئون ڪهڙو ڏوهه چئون تنهنجو نالو گل آ ۽ توکي انهيء ڪري چالان ٿا ڪريون ته تون سفينه ماوا اهي سڀ ٿو لائين. منهنجو ڪو به انهن شين سان نه واسطو آ، ملي پوري تر کي خبر آهي ته آئون کير جو واپار ڪندو آهيان. ستن اٺن سالن کان وٺي هي منهنجو ڏسو اين آء سي آ. هن اين آء سيء تي منهنجو نالو گل ناهي، منهنجو هن اين آء سيء تي نالو علي گل حسن آ. ۽ انهيء جي باوجود به هنن مون کي معنيٰ ايف I R ڪٽي مون کي چالان ڪري ڇڏيو. انهيء کان پوء هنن منهنجي تلاشي به ورتي آ، ڪا شيء نه نڪتي آ. ڪوڙي ايف I R مون تي ڪٽي مون کي راهه گناهه معنيٰ بڇڙو ڪيو اٿن. جيڪي مشاق پي ايس مشاق هوتي جي حد ۾ منشيات هلي پئي اها سڄي دنيا کي خبر آهي. انهن کان ڪجهه به ڪونه بس غريب عوام جيڪي هوندي آهي غريب مون جهڙا هوندا آهن انهن کي انهن جي عيوضن ۾ کڻي چالان ڪري هي ڪوڙيون ايف I آرون ڪٽي معنيٰ وڃي ٿا پيش ڪن. مون سان ناجائز انصاف ڪيو وڃي مان ادارن کان اهو مطالبو ٿو ڪيان ته مون سان انصاف ڪيو وڃي ۽ هينئر آئون قسم نامو ٺهرائي ڏئي آيو آهيان مون کي رسيو نٿا ڪريو ڏين. ڊي I جي انچارج آفيس ۾ اتي ڏئي آيو آهيان ۽ هتي پي ايس مشاغ هوٿي پاڻ ايس ايڇ او پاڻ ويٺو هو ان کي به ڏئي آيو آهيان ته ڀاء هن شيء سان منهنجو ڪو تعلق ڪونهي جيڪي هلائين پيا توهان انهي کي وٺو.